les 2 tiers يدفعهم المؤجر 17% ب 16 17% و9% يدفعها السالاري، وهذيك تمشي الكوفرتور سوسيال بتاعو، يعني l'assurance maladie, retraite, la couverture par les maladies professionnelles, les accidents de travail, tout ça. D'accord. هذوما عندهم يعني exonération من les contributions هذوما ومن les cotisations هذوما pendant 2 ans اللي هي الدوري نتاع الكونترا هذايا مدته عام قابل للتجديد عام آخر 6 شهور بالنسبة لي هما ما عندهمش دبلوم d'enseignement supérieur، وعام بالنسبة اللي هما دبلومين من enseignement supérieur عام آخر، يعني تجديد لمدة 6 شهور ولا لمدة عام، يعني اون تو بور تو الكونترا هذايا ينجم يدوم عام ونص كيما ينجم يدوم عامين. بعد العامين نورمالمون لو سالاريي لو ستاجير هذاك يدوا être intégré في l'entreprise ولا الكونترا نتاعو يولي ان كونترا ا durée indéterminée d'une façon définitive. ولي زومبلويور هذوما مطالبين مش انهم يعني يلغوتين au moins la moitié نتاع l'effectif نتاع لي ستاجير يخدمهم سو فورم دو سي في بي. يعني اونتربريز مثلا خدات 10 في ديلي نتاع 3 سنين خدات 10 ستاجير دي سي في بي باش تنجم تكمل تاخذ باش تنجم تاخذ هذوما اللي سي في بي وتتمتع بالافونتاج هذوكم، يلزمها تكون ديجا على ريكروتي au moins la moitié تاع ال10 هذوكم، يعني 5 au moins خديتهم دي فاسون ديفينيتيف ولاو عندهم دي كونترا ا دوري انديتيرميني. لو كان ما تلتزمش بال يعني لونجاجمون هذا تولي مده عام ما عندكش الحق باش تاخذ دي نوفو كونترا سي في بي. داكوردو يحرموها دونك من اني تتمتع بهال لي زافونتاج هذوما، وما عادش عندها الحق لي ستاجير اللي تاخذهم بال سي في بي. دونك ينجموا لي زومبلويور لي سيكتور بريفي ياخذوا دي ستاجير وياخذوا معاهم لي زافونتاج اللي حكينا عليهم، اما افيك لونجاجمون نتاعهم انهم يلتزموا باش يخدموا au moins d'une façon définitive, ils retiennent d'une façon définitive avec des CDI, des contrats à durée indéterminée, au moins la moitié de l'effectif avec les stagiaires. S'ils ne font pas ça, العقوبة شنو؟ أنهم يقع حرمانهم مش أنهم يعني يتمتعوا بالسي في بي هذوما مدة بعد العام تسقط هذه العقوبة هذيك ويوليوا عندهم الحق باش أنهم يعملوا دو نوفو ريكروتمون auprès des stagiaires هذوما. Donc, c'est le premier contrat. Donc, عندكم un lien في السلايد تلقاوه على اليوتيوب وفيه أنا شفت c'est une belle يعني un bel exposé على الكونترا هذايا وعلى les avantages نتاعو والبروسيدور نتاع الكونكلوجن نتاعو. تدخلوا اللين هذايا تلقاو أكثر ديتاي اللي حاب يزيد يعرف أكثر معلومات على الكونترا هذا. D'accord. Les explications اللي كنت نحكي عليهم تلقاهم في السلايد هذا. L'engagement de l'entreprise qui fait elle doit recruter définitivement les stagiaires. Donc, à hauteur au moins de 50%. Sinon, elle sera sanctionnée. واضح؟ قاعدين تتابعوا الأولاد سي بون؟ أي monsieur c'est bon. Oui, oui, monsieur. كان فما حاجة ما فهمتوش s'il vous plaît وقفوني وقولوا لي شنو المشكلة وين بالضبط. B. Le deuxième contrat, c'est le contrat de réinsertion dans la vie active. Et là, il est destiné les travailleurs permanents et les travailleurs contractuels اللي عندهم au moins 3 سنين ancienneté، يعني عملوا لهم renouvellement نتاع 3 سنين، ولا يكونوا permanents عندهم des CDI. ايش صار لهم les travailleurs؟ Ils ont été licenciés pour des raisons économiques ou techniques. Comme un licenciement
كانت تذكر حكينا عليها أنه يقع طرد مجموعة من العملاء لأسباب اقتصادية. وقت اللي تتعرض المؤسسة اللي يخدموا فيها مشاكل مالية يوليوا ينجموا يطلبوا من تفاقدية الشغل أن تسمح لهم باش يسرحوا في عدد معين من الخدام. وقت تبدا مثلا الاكزيستونس ميم نتاع المؤسسه مهدد، يعني لو كان يكملوا هكاك والمانتيان نفس العدد نتاع الخدامه تنجم دونك تتفاقم المشاكل نتاع الشركه وتوصل للافلاس. وقت توصل للافلاس الخدامه الكل باش يقع طردهم وباش تتسكر هيك الشركه. دونك pour essayer de sauver l'entreprise تنجم الانتربريز هذه تطلب انه يقع تسريح عدد معين من الخدامه، وكي يقع تسريحهم يتمتعوا الخدامه هذوما ما يقعش اعتبار ليسونسيمون تاعهم ليسونسيمون ابيوزيف اللي يسمح لهم انهم ياخذوا تعويض يوصل حتى بارفوا السالير نتاع 3 سنين. هذاك في ليسونسيمون ابيوزيف. في ليسونسيمون ايكونوميك هذوما ياخذوا ماكسيموم sauf si les conventions collectives ils ont prévu اكثر. اما لو كان نطبقوا الكود دو ترافاي برك ياخذوا تعويض قيمته 3 شهور سالير ماكسيموم. يعني يحسبوا لهم على كل عام اونسينتي السالير نتاع 12 جور 12 يوم عمل على كل سنه اقدميه avec un plafond de 90 jours. السالير نتاع 3 شهور 90 جور. هذا ياخذوه وقتاش؟ وقت اللي ليسونسيمون نعتبروه تعمل لاسباب اقتصاديه او فنيه. وهذا دونك ما تنجم تعمل مؤسسه لما تاخذ لاكور تحضر ان دوسيي وتعمل مطلب وتقدمه للتفاقدية الشغل الانسبكسيون دو ترافاي. والانسبكسيون دو ترافاي تشوف الوضعيه نتاع المؤسسه هذه او تسمح لها ولا ما تسمحلهاش باش تعمل ليسونسيمون بور دي موتيف ايكونوميك. هالخدامه هذوما اللي يقع طردهم في اطار الطرد لاسباب اقتصاديه، ولا الخدامه اللي المعمل نتاعهم فلس ولا الشركه نتاعهم فلست، ولا اللي يعني ils ont perdu l'emploi نتاعهم suite à la fermeture subite illégale de l'entreprise. فما برشا دي سوسيتي étrangères l'investisseur étranger اش يعمل؟ يستغل يعني السيتياسيون كو سوا لي زافونتاج فيسكو ما عنده حتى امبو يدفعو ما يدفعش سي ان اس الخدامه ياخذ دي سيبونسيون اكسيتيرا مده معينه. من بعد وقت اللي باش يبدا يولي يخلص امبو باش يولي يدفع سي ان اس كيسكي في يسكر السيت نتاعو ويديسباري. برشا عملوا سورتو لي زيترونجي لي انفستيسور ايترونجي برشا منهم ils ont fait ça. Et يلقاو الخدامه دونك بروحهم دي جور دوما او شوماج اللي هما دي بيرمانون وعندهم اون سيرتان انسيانتي. دونك يعني الوضعيه نتاعهم ان بو سونسيبل. دونك بور انسيتي لي زومبلويور انهم ils récupèrent لي نوفو شومار هذوما اللي هما وضعيتهم خايبه تعطيهم الدوله دي افونتاج فيسكو دي افونتاج sur le plan de la cotisation sociale وحتى دي سبونسيون اللي تعطيهم مساهمه في الاجر نتاع الخدامه. المساهمه دي توصل 200 دينار بار موا تدفعها مكتب التشغيل او البيرو دو لومبلوا مده عام avec les exonérations اللي كنا نحكيو عليهم قبيله. السي ان اس اس ما يفوش مده العقد، ما يفوش لا سي ان اس اس لا للخدام لا للامبلوي. D'accord. Troisième type de contrat, le contrat d'adaptation et d'insertion professionnelle. Ce type de contrat qui comporte plus ou moins les mêmes avantages qu'une la subvention, elle est de l'ordre de 100 dinars par mois. Le salaire de l'apprenti salarié, c'est des chômeurs qui ne sont pas qualifiés. ما عندهم حتى دبلوم، خارجين من التعليم الأساسي voire يعني secondaire même pas عندهم الباك وما عندهم حتى formation professionnelle. Donc c'est un oui. monsieur سامحني باش نقص عليك بلي الكونترا اللي قبله لي بينيفيسير شكون بالضبط معناها اللي طردوا ولا
خاطر ما فهمتش بالكتي اش معناها. لي كادر هما لي كادر يعني نيفو ميتريز ولا ليسونس، دونك جينيرالمون سي يعني نيفو 4 الكاتيجوري دي كادر، واللي هما كانوا مرسمين في الخدمه نتاعهم ولا كان عندهم دي كونترا ا دوري ديتيرميني افيك اون سيرتين انسيانتي، عندهم او موان 3 سنين اقدميه ولا 3 ديزون 3 سي دي دي، au moins 3 contrats à durée déterminée d'une durée d'une année كل واحد. وهذوما شنو الوضعيه نتاعهم؟ كانوا يخدموا puis ils ont été licenciés pour des motifs économiques. avec le licenciement pour motif économique كنا نحكيو عليه وقت الشركه تعرض لصعوبات اقتصاديه، المؤجر نتاعهم عنده صعوبات اقتصاديه وبرشا استعملوها توا في الكريز نتاع الكوفيد، برشا شركات برشا مؤجرين يعني صرحوا في عدد كبير من الخدمه نتاعهم sur la base donc du licenciement هذا pour motif économique او طرد اسباب اقتصاديه. هالخدامه هذوما ولا خاطر الشركات نتاعهم سكرت، سورتو لي انفستيسور ايتونجي اللي من غير ما يعملوا حتى بريافي يسكر السيت نتاعو ويديسباري. كله هذوما دونك pour inciter les employeurs انهم يعني ils les recrutent، نعطيهم دي سوبونسيون، نعطيهم دونك دي سوبونسيون، نعطيهم كونتريبيسيون تاع الدوله في البيمون دي كوتيزاسيون سوسيال، اكزونيراسيون من لامبو، ما يدفعوش لامبو على الترانش تاع لي سالير اللي يدفعوهم الخدامه هذوما انسي دو سويت. ده كله tout ça pour inciter les employeurs انهم ils recrutent les chômeurs هذوما. واضحه؟ مش علاقة لي ترافايور بيرمانون. هكاك هي لي فيت، خاطر ان ترافايور بيرمانون سي كو وضعيته اصعب من ان ترافايور كونتراكتويل. ان سالاري كونتراكتويل ماهوش عامل راس مال كبير ديزون من السالاري من الكونترا نتاعو، تبقى يعني il a prévu une solution si jamais ما يجددوش. par contre un salarié permanent يكون يعني ما عندوش السوسي هذاك، ويكون مثلا ينجم يكون ماخذ قروض على اساس الخدمه نتاعو، يكون عنده سيتواسيون فاميليال فيها اكثر انجاجمون فينانسيي، دونك السيتواسيون نتاعو elle est plus délicate que la situation d'un contractuel اللي بدا مازال بدا يخدم عنده juste un contrat une année et donc les engagements نتاعو sur le plan financier ماهمش كبار برشا، على عكس البيرمانون يعني père de famille ولا une femme اللي عندها يعني l'engagement à l'égard de sa famille etc., des crédits في l'immobilier etc. et du jour au lendemain يلقاو روحهم au chômage. donc il faut les récupérer vite fait باش ما تعكرش الوضعيه نتاعهم. d'accord, c'est cette logique. يعني un permanent واحد travailleur permanent déjà يكون عامل des projets على اساس الخدمه نتاعو وبين حياته على انه وضعيته مستقره في الخدمه نتاعو. كان يلقى روحه دي جور لوندومون او شوماج تو ريسك دو سيكرولي، باش يلقى روحه دونك في برشا مشاكل. دونك يفو فيت في ريكوبيري لي شومور هذو. لوتر كونترا كيما قلنا دونك الكونترا دادابتاسيون اي دانسيرسيون بروفيسيونيل هذا اللي ديسيني بلوتو لي جون اللي ماهمش كاليفي، ما عندهم حتى تأهيل يعني nous avons donc une formation. Donc c'est une combinaison بين un contrat d'apprentissage, عقد تدريب وعقد تكوين، و un contrat de travail. يبدا donc apprentissage ومن بعد يوقع un contrat de travail. Et il doit comporter donc un plan de formation، برنامج نتاع التكوين، والتكوين هذاك ينجم يصير سواء في المؤسسه اللي باش تاخذه سواء en dehors de l'entreprise. وفي مده التكوين هذاك يكون دونك يتكون ويخدم اون ميم طون وياخذ دونك ان سالير. السالير هذا تساهم فيه الدوله ب 100 دينار، والبقيه يعني تدخل المؤسسه جينيرالمون سي او نيفو دو سميك، يعني السالير مينيموم غارونتي اللي هو دو لوردر دو 400 دينار با بلوس. Et comme début, يعني pour ces jeunes,
c'est pas rien, et surtout, ça va lui permettre, donc, ça va lui donner l'occasion d'apprendre un nouveau métier, de se former pour qu'il puisse affronter des offres d'emploi avec plus de garanties. Le dernier contrat, c'est le contrat Al-Karama. C'est le dernier né au niveau des contrats comportant des avantages destinés à encourager les employeurs et à recruter des jeunes chômeurs diplômés de l'enseignement supérieur. Donc, Aqd al-Karama. Aqd al-Karama, il est destiné aux titulaires du diplôme universitaire qui sont au chômage depuis au moins 2 années. Hein? Dans la période de chômage est au moins 2 années à compter de la date d'obtention du diplôme concerné. D'accord? Donc, c'est pour les diplômés dont la situation de chômage est devenue un peu plus blanc que d'habitude. Selon la loi, il y a au moins 2 années de chômage après l'obtention du diplôme d'enseignement supérieur. Et donc, on a la possibilité de postuler pour un contrat Al-Karama. Le contrat Al-Karama, qu'est-ce qu'il a comme particularité, à part les autres avantages, l'avantage CNSS, l'exonération de l'impôt, il y a un salaire de 600 dinars. يعني وقت اللي واحد ياخذ مثلا هو رارمون تصير اما سيبوزون انه عنده كونترا هذا دينيتي الكرامه وياخذ في سالير نتاع 1000 دينار بار موا. ال 1000 دينار هذوكم l'exonération والcontribution نتاع CNSS ما تتعمل كان دون لا ليميت دو 600 دينار. يعني في المليون هذوكم نحيو 600 دينار و600 دينار هذوكم ما يدفعش عليهم CNSS وما يدفعش عليهم امبو. اما ال 400 دينار اللي يقعدوا هذوكم يدفع عليهم CNSS ويدفع عليهم كله. Donc si jamais le salaire dépasse 600 dinars. خاطر les exonérations هذوما والاعفاءات يعني الcontribution تاع الدولة في CNSS يعني elle est limitée à 600 dinars uniquement, 600 dinars par mois. Au-delà, aussi bien l'employeur que le salarié doivent payer les contributions que ce soit CNSS ou la FLA. Donc, l'État verse une subvention de 400 dinars et l'employeur doit payer un complément de salaire qui ne doit pas être inférieur à 200 dinars. Donc, le salaire minimum في عقد الكرامة il est de 600 dinars. نجم يعطي أكثر l'employeur أما ما تنجمش تقل على 200 dinars. D'accord? هذا pour عقد الكرامة. Comme des questions? Non? Bien. Est-ce que vous suivez? Oui, monsieur, bien sûr. Bien. بعد سلاح sûr باش نرجع ان شاء الله يعني la situation sanitaire nous permettra
ان شاء الله نرجعوا للبريزونسيال باسكو ça devient problématique les cours à distance هذوما. alors نمشيو توا le contrat, la conclusion du contrat de travail, qui fait donc نحرروا عقد الشغل. وشنو هما donc les particularités في عقد الشغل au niveau de sa rédaction. باش نجمو نلقاو comme clause شنو هما الشروط نتاع العقد etc. هذا donc نشوفوه في chapitre 2, la conclusion du contrat de travail. C'est bon? عندكم الدوكيومون واضح ها؟ أي مسيو واضح. Alors, la forme du contrat. الشكل نتاع العقد. نقولوا الشكل في القانون. On se pose la question suivante. Est-ce que le contrat doit être obligatoirement être passé par écrit ou نجمو نعملوه verbalement, oralement? Est-ce que le contrat est valable même s'il est fait de façon verbale من غير ما يكون فما كتب؟ يقولوا خاطر في القانون نفرقوا بين الكتب والعقد. العقد حاجه هو لاكور دو فولونتي والكتب هو كسوبر ماتيريال نتاع الاتفاق هذا. دونك في عقد الشغل كل العقود الشغل لازمها تتعمل باريتي à l'exception d'un seul contrat هو le CDI. Le CDI, le contrat à durée indéterminée, هذا عندنا فيه choix, soit نعملوه verbalement, soit نعملوه par écrit. Mais l'idéal c'est de le faire par écrit. Ça va nous faciliter la preuve du contrat. وكلها مسألة إثبات. أما إذا ما نعملوش مكتوب يقعد كمان العقد valable يعني موجود العقد. Par contre الآخرين لو كان CDD un contrat durée déterminée ما عندوش يعني ما وقعش تحريره في شكل كاتب وتعمل جست على بالكلمه ولا المهم انه الكاتب مش موجود. نقولوا انه العقد باطل، العقد ما عندوش وجود خاطر عنده شرط اساسي في تكوينه مفقود اللي هو الكتب. لو سي دي اي الكاتب ما هوش شرط اساسي لصحه العقد، دونك نجم يتعمل اورالمون ومن بعد اون بو لو بروفي بار دوتر مويان كو الكاتب هذاك هو اللي يكري. دونك كل عقود الشغل تتعمل par écrit obligatoirement باش تكون يعني valable juridiquement. الا سي دي عندنا فيه حريه باش نعملوه verbalement ولا par écrit. والايديال كما قلت لكم نعملوه par écrit هكاك باش نحفظوا الحقوق نتاع الاطراف الكل au niveau de la preuve تكون la preuve plus facile. Pour les moyens de preuve, on ne parle que du contrat à durée indéterminée. خاطر الاخر البروف نتاعو جينيرالمون تتعمل بالكاتب. Pour le CDI, on peut prouver son existence par tous les moyens. نجم يكون شهادة الشهود، la preuve testimoniale اللي شفتهم في البريمير اني عملوه، les présomptions القرائن، les déductions logiques, etc. les bulletins de paie، شهادة في الأجر، بطاقة مهنية، carte professionnelle. Donc tous les moyens sont bons pour prouver l'existence de la relation du travail et du contrat de travail. Et au niveau du CDI, généralement, ils sont prouvés par l'écrit al-Qadr. Le contrat ne doit pas comporter des discriminations. La discrimination, généralement, elle est faite entre les hommes et les femmes, les conditions de la rémunération des salaires, l'évolution les carrières نتاعهم يعني الترقية نتاعهم في المهنة نتاعهم. Donc généralement la discrimination s'il y en a في contrat, elle se passe sur les points هذوما. Et le contrat ne doit pas donc comporter des discriminations. Mais là, on a des discriminations positives. Parfois, la femme ou les jeunes salariés ont des avantages qui ne sont pas les salariés l'autre. Les congés, العمل مثلا في ظروف معينة ولا في مثلا الخدمة في الليل. الخدمة في الليل ممنوعة نورمالمون اون برانسيب على النساء وعلى les jeunes اللي أعمارهم أقل من 18 سنة. D'accord. Sauf exception
تتحط سواء في القانون سواء في الانسبكسيون دو ترافاي، تعطي بارفوا دي اكسبسيون دي دومين داكتيفيتي بين يدين. مثلا في السونتي، في الدومين تاع السونتي نلقاو بارفوا دي سالاريي يخدموا في سواء في لي زوبيتو بريفي ولا بوبليك اللي هما دونك دي فام كونترانت ديكزيرسي لا نوي ولا يعني بعد الاوقات العمل العاديه. هذاك دونك اكسبسيونيلمون. وي وكي تبدا هو البلاصه اللي يخدم فيها عادي معناها يخدم في اللي تولي ممنوع زاد، ما زالت ممنوع. شو ما تعادل يعني معناتها مثلا يخدموا في نعرفش مسيو في بلايص نجم تخدم في الليل، نعرفش دي ريستورون ولا هذا هو يعني فما دي دوموند يعملوها les employeurs pour engager que ce soit des jeunes ولا des femmes في اوقات غير الاوقات العاديه نتاع يعني في الليل، سورتو في الليل. اي سي تو كا باغ كا تاخذ الشغل تاعتي تراخيص او كا باغ كا تعطى مثلا للمعامل الكبار نتاع الوا 72 تبع عندهم كوموند كبيره ويلزمهم الكوموند هذيك لا ساتيسفي في اجال قصيره. دونك ils ont besoin باش يستغلوا الخدمه نتاعهم الكل ويزيدوا بوست. جينيرالمون فما دو بوست دو ترافاي، يعني فما خدامه يبداو 6 نتاع الصباح ويكملوا هكاك لابخيميدي، فما كي اخرين ياخذوا عليه من بعد ويكملوا بير 10 دو سوار. فما ينجموا يزيدوا بوست اخر من 10 نتاع الصباح حتى من 10 نتاع الليل حتى 6 نتاع الصباح. دونك parfois يحتاجوا انهم في البوست هذاك نتاع الليل يحتاجوا باش يخدموا يعني هذايا نلقاو جينيرالمون في لي زاجون ديكزيكوسيون وفي لي زاجون دو ميتريز، يعني عوان تنفيذ دي زاجون دو ميتريز يلقاو رواحهم اوبليجي باش يخدموا اكسبسيونيلمون سويت ا لوغمونتاسيون تاع لي كوموند اللي جاو للانتربريز باش يخدموا دي زور سوبليمونتير في الليل ويحسبوهم دونك كانهم ساعات عمل اضافيه ويكون الاجر نتاعهم اكبر من الاجر العادي. هذا سي بوسيبل موينون اون اوتوريزاسيون سبيسيال ياخذوها من ترفاه ديال الشغل. دونك سي بوسيبل يعني لو برانسيب سي كو النساء واللي جون اللي هما اقل من 18 سنه ما يخدموش في الليل sauf si l'employeur نتاعهم il obtient donc une autorisation spéciale de l'inspection du travail et c'est donc au cas par cas. D'accord. Et donc c'est une forme de discrimination positive. L'âge minimum d'admission à l'emploi il est de 16 ans. Yani, c'est à partir de 16 ans qu'on peut conclure un contrat de travail proprement dit. D'accord. Donc, ينجم الشخص اللي يكون يعني سالاري في un contrat de travail ينجم يكون mineur قاصر عمره بين 16 و 18 سنة. Donc, le contrat il est valable même si يعني le salarié il est âgé de moins de 18 ans parce que في القانون بصفة عامة سن الرشد l'âge de la majorité pour pouvoir s'engager sur le plan juridique c'est à partir de 18 ans. هذاك سن الرشد القانونية. في عقد الشغل نجم نتاعو حتى 16 سنة ينجم دونك شخص عمره 16 سنة ولا أكثر ينجم دونك يسونجاج في un contrat de travail. Mais ceci comporte parfois des exceptions. Autrement, on peut trouver des mineurs اللي هما أعمارهم أقل من 16 سنة ويمكن يقع استغلالهم في une relation de travail في يعني une activité professionnelle. Généralement, نلقاو هذايا في l'agriculture. ينجم donc dès 14 ans يقع donc تشغيل لي جون هذوما في الاعمال الفلاحيه الخفيفه. في قانون الاعمال الفلاحيه الخفيفه مي اون با شيء الاعمال اعمال يلزم تكون اعمال فلاحيه خفيفه ويلزم ما تعيقش الجون هذاك بارابول السكولاريتي نتاعو. هذوما لي دو كونديسيون.
qui est-ce qui va contrôler tout ça? Donc, on ne peut pas savoir. Est-ce que tu as accès les inspecteurs de travail ou on ne peut pas savoir. Mais pour le canon, c'est possible. C'est possible d'aider nous. Il y a donc les jeunes في des spectacles publics. Mais s'il y a moyennant une autorisation spéciale de l'inspection du travail. مثلا باش يظهر un enfant في spot publicitaire ولا باش يشارك في يعني une œuvre cinématographique ولا théâtrale ولا واللي هي rémunérée واللي هي donc فيها rémunération هذا ما يصير الا ما يتحصل الولي نتاعو امه ولا ابوه اللي عنده الولايه يعني le père sauf cas de séparation etc. pour يتحصل على une autorisation spéciale de l'inspection du travail. ويولي donc هكا l'enfant هذاك يولي il exerce une activité rémunérée pardon يعني presque يعني en tant que salarié. Et donc généralement les exceptions qui font que parfois un jeune âgé de moins de 16 ans يكون عنده une activité professionnelle rémunérée. أما البرانسيب أنه سن الرشد القانونية مش سن الرشد l'âge minimum à partir de laquelle on peut conclure un contrat de travail c'est 16 ans. نجمو نعطو تحت 16 سنة في les conditions اللي كنت نحكيو عليهم. Maintenant on va voir les clauses les plus significatives pardon في الكونترا de travail. يعني هم les clauses اللي فيهم شوية مشاكل و ils posent quelques problèmes واللي نلقاوهم souvent واللي يلزمنا chaque fois وين نشوفوا عقد شغل يلزمنا نردوا بالنا من les clauses هذوما موجودين ولا وشنو هي السيغنيفيكاسيون تاعهم. داكور هذه l'importance نتاع الباساج والشغل لأنهم c'est pas obligatoire انك باش تلقاهم nécessairement في الكونترا. اما لو كانوا موجودين في الكونترا رد بالكنا خاطر عندهم يعني des conséquences très importantes. La première clause, c'est la clause de non-concurrence. شرط عدم المنافسة. شنو الكلوز هذه؟ Elle suppose que le salarié il peut quitter l'entreprise en présentant démission interne, il quitte l'entreprise ويمشي يخدم في entreprise أخرى concurrente ولا يخدم لحسابه الخاص directement بعد الديميسيون. وفما ريسك انه يهز معاه à la fois le savoir-faire la clientèle نتاع l'employeur القديم نتاعو ولا وبارفوا حتى يعني une technologie ولا des logiciels ولا يعني un savoir-faire bien déterminé اللي هو normalement il est monopolisé par l'ancien propriétaire. Et donc il risque de créer pas mal de préjudices pour l'ancien employeur. Et donc il est légitime pour l'employeur il a été contraint d'accepter la démission par le salarié interne, il se protège. Ou comment il fait ça? Donc il met la clause de concurrence par laquelle il oblige le khadem si jamais il va démissionner et quitter l'entreprise, il ne doit pas exercer pendant une durée bien déterminée. Ou si jamais il veut exercer, il doit le faire en dehors d'un périmètre géographique bien déterminé. C'est pour nous. La clause de non-concurrence sert à éviter que le salarié porte atteinte aux intérêts de son ancien employeur du fait de ses activités annexes. Pour qu'elle soit valable,
la clause doit être limitée dans le temps pour une contrepartie financière qui est donc versée après la rupture du contrat de travail et être donc indispensable à la protection des intérêts de l'entreprise. La clause de non-concurrence peut être prévue directement dans la convention collective et dans ce cas, l'employeur doit informer le salarié sur ce sujet. On a donc un exemple de clause de non-concurrence qui a été reprise par la convention collective sectorielle de l'électricité électronique. أنا باش ناخذ لي زيكزامبل نتاعنا من الاتفاقيه المشتركه للقطاع هذايا نتاع الالكترونيك l'électricité et l'électronique parce que هذيك اللي تطبق في الدومين نتاع اختصاصكم انتم ريزو تيليكومونيكاسيون جيني لوجيسيال. هذه الكونفنسيون هذه elle a repris la clause de non-concurrence. Et qu'est-ce qu'elle a fait? Elle a interdit aux travailleurs des catégories 4 de maîtrise recrutés pour une durée indéterminée. Donc, je compte تطبق la clause en concurrence كان على des permanents, des salariés permanents, une catégorie cadre et agents de maîtrise. Les agents d'exécution, on s'en fout. يعني خاطر un agent d'exécution حتى لو كان يخرج من يديميسيون ويلكي لونتربريز نتاعو ما يهزش حاجه كبيره خاطر طبيعه العمل نتاعو يعطيو دي انستركسيون وينفذ كهو يعرف كان هذاك ما عندوش اطلاع على دي دوني يعني امبورطونت ولا ان سافوار فير امبورطون ولا ليست دو كليون هذوكم عند دي كادر عند généralement les salariés ont une responsabilité, un peu de responsabilité. Un simple agent d'exécution, ben ouais, je concernais par la clause de concurrence. Donc, les cadres et les agents de maîtrise qui sont permanents et qui quittent volontairement le travail interne en démissionnant. Alors, yes, ça fait. Il est interdit donc de travailler dans une entreprise concurrente ou de travailler pour le propre compte dans la même activité. Mais l'activité pendant 2 années, et dans un rayon de 100 km du siège social de l'ancien employeur, ou le centre technique ou l'agence commerciale ou administrative, donc elle est limitée à la fois dans le temps, l'interdiction est de 2 عامين maximum, وفي un rayon نتاع 100 km. لازم donc يبدل من يمشي ينتقل لولايه اخرى ويخدم ليبرمون même juste بعد الديميسيون نتاعو من غير حتى بروبليم. L'interdiction s'applique aussi aux retraités. يعني يحصلوا على الريتريت نتاعهم مطالبين في انهم ما يمارسوا حتى نشاط منافس للشركه اللي كانوا يخدموا فيها مده عامين. وبعد donc ils peuvent exercer en tant qu'experts, en tant que يعني collaborateurs في شركات اخرين librement. ما ينجمش واحد يستقل باش يعمل مشروع كيما اللي كان يخدم فيه الا في هذا هو مثلا باش يعمل ستارت ابات مثلا ستارت ابات الامبلويور وقت اللي عنده ان سالاري والسالاري هذاك عنده اون ايدي انوفاتريس فيها يعني انوفاسيون تكنولوجيك ويعمل دوموند نتاع لابيل ستارت اب شيخ لابيل ستارت اب ويوافق له اللجنه هذيك المختصه اللي تسند في لابيل ستارت اب. بالموافقه نتاع اللجنه هذيك المؤجر نتاعو يقبل لوتوريزاسيون ويخليه يليكزيرس لا ويلو ما عنده حتى كونترا. هذيك في قانون خاص القانون نتاع ستارت اب. نون سولمون فما دي بوسيبيليتي فما دي كا انه القانون يجبر لومبلويور انه في البريود الاولانيه يقول لي 3 ans انه لو كان ينجح المشروع نتاعو نتاع اللانسمون نتاع ستارت اب هذيك
يكمل فيها لو كان il a échoué il peut même réintégrer le poste de travail نتاعو في الشركه اللي كان يخدم فيها. Donc là c'est la loi qui l'exige وهذاك قانون خاص نتاع الستارت ابات اللي هو يشجع الكرياسيون نتاع دي زونتربريز et surtout دوما دي زونتربريز نتاع الدومين نتاع l'innovation et tout les startups. هذاك parmi les cas exceptionnels. Sinon وقت اللي salarié veut démissionner وتكون فما donc clause في الكونترا نتاعو نتاع clause de concurrence ممنوع عليه donc انه يخدم لحسابه الخاص ولا يخدم في شركه منافسه مده معينه. بعد المده هذيك il peut exercer librement dans le sens انه لو كان يخرج immédiatement كما قلت لكم قبل السادس كانوا يهز معاه دي كليون يعمل دي تورنمون دو كليونتيل ولا يهز معاه une certaine technologie ولا un certain savoir-faire. بعد عامين 3 سنين اللي هو السافوار فير هذاك يولي ديزيوي يولي قديم ما عادش ما عادش برودكتيف. دونك حتى لو كان عنده مش مشكل ولا لا ليست دي كليون بعد مده معينه تولي ديزيوات ما عادش صالحه ايتترا. دونك فك العامين هذوكم هيك الانتربريز نتاع لونبلويور الخدميين اللي بروتيجي من دي تورنمون نتاع سافوار فير نتاعها ونتاع لي كليون نتاعها. اما لازم تكون فما كلوز في الكونترا كي مونسيون سا لا كلوز يعني باش نطبقوا يعني l'obligation de non concurrence لازم فما une clause في الكونترا qui mentionne clairement l'interdiction هذه على السالاري ديميسيونير ولا اللي باش يخرج على روتير. داكوردو وش هي السانكسيون؟ لا سانكسيون سي كو لو كان السالاري يعني يديميسيون ولا يبار على روتير ومن بعد يخدم ديريكتومون على حسابه الخاص ولا في شركه منافسه يولي مطالب باش يدفع ديزانديميتي باش يدفع يعني دي دوماج انتيري تعويض للشركه اللي كان يخدم فيها. التعويض هذايا كيفاش يرفع حسابه وشكون يدفعو pour les cadres et si le contrat de travail n'a pas prévu de dispositions particulières en la matière. ينجم في العقد تحطوا un montant. Le montant d'indemnité peut être fixé donc dans le contrat de travail lui-même dès le départ. يصح العقد وعنده في العقد بند يقول انه سي جامي يستقيل وما يحترمش الواجب عدم المنافسه هذاك اللي عنده في العقد راهو يولي مطالب باش يدفع مبلغ معين ويتحقق المبلغ هذاك. لو كان ما فماش دونك اون كلوز كي تريت لا كيسيون هذه نتاع الفالور نتاع المونطون دو لانديميتي وقتها اون ابليك لا سوليسيون نتاع الكونفونسيون كوليكتيف. اش تقول الكونفونسيون كوليكتيف؟ تقول على انه على كل عام اونسيانتي السالاري هذاك يولي مطالب باش يدفع من قيمه دو سالير بروت على كل عام اونسيانتي. مثلا خدم مده 5 سنين ومن بعد يلكتي يولي يدفع من قيمته 10 سالير مينيموم 10 سالير بروت للامبلويور نتاعهم للانسيان امبلويور. En fait مش هو اللي يدفع mais son nouveau employeur. Il a été recruté par une entreprise concurrente. Une entreprise concurrente هي اللي مطالبه باش تدفع هذا التعويض هذاك اللي يقع احتسابه بالطريقه هذه على كل عام ancienneté 2 mois de salaire brut. D'accord? Donc on doit faire attention par rapport à cette clause, la clause de non-concurrence, qui fait que parfois, en quittant l'entreprise, le salarié sera obligé de dédommager l'entreprise militaire en lui versant une indemnité. C'est-à-dire, هي calculée plus ou moins بالطريقة هذه. في الdomaine نتاع l'électricité électronique, elle est de l'ordre de 2 mois par année d'ancienneté sans aucun plafond. يعني قد ما تكون l'ancienneté أكثر قد ما تكون l'indemnité عندها قيمة أكبر. Où elle est payée, l'indemnité, donc elle est supportée par le nouvel employeur. On dirait que le législateur, Mouchara, il présume une sorte de complicité, comme يعني نوع من
من المشاركه في الخطا هذا من طرف لومبلويور الجديد، يعرف اللي السيد هذا الى ريسامون ديميسيوني وعنده كلوز دو نون كونكورونس وافيك سا يعني يخدم. دونك سي كو comme une certaine complicité. Et pour sanctionner cette complicité, la loi donc oblige le nouvel employeur de payer lui-même l'indemnité. D'accord? Monsieur, Oui. monsieur بلي عندي سؤال. تفضل. يعني ما ليسانسيمون مش نسمع فيك منيح، معلش اسكو البروبليم عندي انا ولا عندك انت؟ اللي تسمع فيه مسيو. يقول يا وي تفضل. مسيو قلت لك لا كلوز علاش لا كلوز دو نون كونكورونس ما تخصش لي سالاريي اللي صار لهم ليسانسيمون. يعني سي مالغري الفولونتي نتاعهم، لو كانوا ميزون تيتي ليسونسيي ها يعني ما نحكيو كان على ديبار فولونتير، وقت اللي ان سالاري il part volontairement ويل كيت فولونتيرمون لونتربريز، اما هذوما ميزون تيتي ليسونسيي دونك ما فماش علاش نربطوهم بالكلوز دو كونكورونس. فهمت؟ اي باغ اكزومبل مسيو كي واحد معناها يطردوا باغ اكزومبل الامبلويور نتاعو، علاش ما عندوش الحق باغ اكزومبل نورمالمون ما عندوش الحق يحل حاجة ولا معناها فرد دومين وكل. فهمتني مش يعني يعني على باز الانترديكسيون دونك ما تهم كاين اللي وقع يعني انهم استقالوا بمحض ارادتهم، الناس اللي وقع طردهم هو ما حاشوش فيهم. دونك سي جامي il peut garder l'équipe نتاعو والعمل نتاعو il n'aurait pas dû les licencier. ما فهمت؟ puisqu'il a été licencié ما ينجمش يستنى من يقعد ما يخدمش في دوات trouver un travail qui ça quoi. فهمت؟ peut-être هذيك هي اللوجيك. d'accord. L'autre clause, la clause de dédéformation. La clause de dédéformation, ça permet à l'employeur d'avoir un minimum de garantie par rapport à la formation اللي باش يعطيها للعمل. لأنه les formations ولاو de plus en plus coûteuses, ça coûte énormément d'argent. وأنك تريسك أنك تفورم un jeune diplômé مازال يتخرج جاب ما عنده حتى expérience وتعمل له formation. Une fois خذا الفورماسيون il quitte le poste d'emploi نتاعو ويعمل ديميسيون نتاعو ويمشي يخدم عند un autre employeur اللي lui propose مثلا un salaire رخيص. alors que l'employeur الجديد هذا ما صرف عليه حتى مليم ويجي يلقاه يعني bien formé وعنده يعني suffisamment d'expérience. Donc les employeurs qu'est-ce qu'ils font pour se protéger؟ يعملوا قبل ما يمنح للي جون هذوما لي جون ريكرو نتاعو يعطيهم دونك اون فورماسيون يخليهم يصحوا على ان انجاجمون sous forme de clause de dédéformation. بالانجاجمون هذا يمنحهم انهم ils ne quittent pas, ils s'engagent انهم ils ne quittent pas l'entreprise, ils ne démissionnent pas في اجل معين بعد الفورماسيون نتاعهم. عامين 3 سنين جينيرالمون ماكسيموم 5 سنين. on n'a pas accepté يعني un délai de déformation اكثر من 5 سنين. ياخذ الفورماسيون نتاعو وين فوا خذا الفورماسيون نتاعو يسونجاج انه يقعد او موان عامين 3 سنين ايتترا ماكسيموم 5 سنين ما يخرجش من الخدمه نتاعو هذيك ما يديميسيونيش. لو كان يديميسيون في الاجل هذاك يولي مطالب باش يدفع قيمه الفورماسيون اللي خذاها.
وفي l'engagement هذايا نحطوا شنو هي الفورماسيون ونحطوا قداش يكون تاعها ونحطوا l'engagement تاع السالاري كله. Donc هذه c'est une manière qui permet à l'employeur de se protéger le risque نتاع انه يعمل فورماسيون للخدامه نتاعو الجدد اللي ما عندهمش اكسبيريونس، والخدامه هذوما اون فوا ياخذوا الفورماسيون يديميسيوني يستقيلوا ويمشيوا ياخذوا يخدموا عند des entreprises concurrentes بعد. Et vous avez donc حطيت لكم un exemple نتاع modèle de clause de déformation تنجم تتحط يعني تتعمر كوا فيها donc ce qui suit. Il a été convenu et arrêté ce qui suit. Monsieur X suivra une formation pendant la période allant du durée ou date de la formation. Cette formation est destinée à le domaine ou chez l'objectif. Pendant cette formation, le salaire de Monsieur X sera intégralement maintenu. Autrement, la formation elle est totalement prise en charge par l'employeur. Elle est gratuite pour le salarié. Qu'est-ce qu'on ajoute? En contrepartie, ou l'engagement d'un salarié, en contrepartie, M. X s'engage à rester au service de l'entreprise pendant une durée minimale de AMI, DFSNI, qui me rentre comme maximum 5 سنين comme durée. L'obligation faite aux salariés de rester au service de l'entreprise doit être proportionnée aux dépenses réellement engagées. Cette durée varie ainsi entre un minimum de 6 mois et un maximum de 4-5 ans, en fonction de la durée et du coût de la formation, ainsi que des fonctions exercées par le salarié. En conséquence, juste explication. En conséquence, dans le cas où M. X quitterait l'entreprise de sa propre initiative avant la fin de la formation, c'est-à-dire ou bien à la suite d'une démission, ou suite à un licenciement pour faute grave, lequel قاموا بخطأ مهني وقاعترضوا مطالب باش يخلص كيف donc démission ou le licenciement pour faute grave. Pendant le délai indiqué, il serait tenu de rembourser les frais de formation engagés par l'entreprise, soit le montant, ou il traite le montant. D'accord? Il y a un modèle de clause de déformation. Elle comporte les conséquences égaux. Il faut faire attention par rapport à ces clauses. Un autre type de clause, la clause de mobilité. Lorsqu'un salarié accepte qu'une clause de mobilité soit insérée dans son contrat de travail, l'employeur aura la possibilité de le muter. Donc, il y a la possibilité de le muter librement. La clause de mobilité doit prévoir une zone géographique et ne doit pas être mise en œuvre de manière abusive ou déloyale par l'employeur. C'est que parfois, l'employeur في عود حاجته بخدام يحب يطردو، في عود ما يطردو ديريكتومون يولي اوبليجي باش يدفع عليه غرامة الطرد يولي مطالب باش يعطيه تعويضات. Qu'est-ce qu'il fait? Il l'oblige à la démission, il le pousse à la démission. Donc باش يعمل له ميتاسيون، ينقلوا من مقر العمل نتاعو الاصلي لمقر جديد من غير حتى يعني بزوان، من غير حتى نيسيسيتي، juste pour qu'il abandonne où il présente ses démissions. L'employeur qui veut se débarrasser d'un salarié sans être obligé de le licencier pour échapper au paiement des indemnités de licenciement peut pousser un salarié à la démission en le mutant, en le transférant à un autre lieu de travail. Donc, à l'époque, on a la mutation abusive, تعسفية ولا غير نزيهة déloyale. L'employeur parfois il peut se comporter d'une façon déloyale en agissant de la sorte. Il y a une mutation, mais c'est juste pour le pousser, l'inciter, le pousser à la démission. La mutation donc doit être en conformité avec les dispositions légales et conventionnelles. On a donc un article, l'article 26 de la Convention collective d'électricité électronique, qui a
changement de résidence ou mutation, etc. Qu'est-ce qu'elle ajoute essentiellement? Donc, la mutation, elle est possible lorsqu'elle est nécessaire, nécessité de service, hein, lorsqu'elle est nécessaire, تقتضيها مصلحة العمل، مش هكاك pour rien تقع الميوتاسيون. هذا de deux يلزم نشوفوا ساعة قبل فماشي parmi les salariés involontaires à la mutation. فما الناس اللي peut-être يتساعدوا منهم يمشيوا هما للبوست الجديد هذاك وتصير نقلتهم هما يحبوا ينقلوا بمحض ارادتهم. دونك نشوفوا فماشي دي فولونتير ومن بعد اذا ما فماش فولونتير وقتها on peut désigner quelqu'un pour qu'il soit muté للسيت الجديد ولا للبوست الجديد اللي باش يتحل. دونك هذوما لي دو كونديسيون. Il faut qu'il y ait nécessité de service تقتضيها مصلحة العمل ودو دو يلزم فما نشوفوا فماش حد متطوع للنقله هذه. كان ما فماش متطوعين وقتها تصير ديلينياسيون. Dans ce cas, il sera tenu compte de l'ancienneté. Les jeunes يمشيوا قبل les anciens. Conditions familiales. اللي هو célibataire ينجم تقع نقلته في بلاصة ceux qui sont mariés, etc. Responsabilité syndicale اللي عنده مسؤولية نقابية يقعد واللي ما عندوش مسؤولية نقابية تقع نقلته ainsi de suite. هذوما دونك لي كريتير اللي تبقون في النقلة نتاع الخدمة. En toute hypothèse, tous les frais engendrés directement par ce changement de résidence ou cette mutation seront à la charge de l'employeur. هو يتكفل donc بالمصاريف الإضافية اللي تنجر عليها النقلة نتاع الخدمة. Maintenant, chose très importante, en cas de refus de mutation, لو كان العامل رفض النقلة. Donc رفض النقلة هذاك شنو باش نعكس عليه؟ انه il va s'absenter, il va abandonner son poste. Ou l'absence ou l'abandon de poste في القانون تسمح للامبلويور انه يقيل العامل ويطرده من غير حتى تعويضات. يولي donc un licenciement légitime sur la base d'une faute grave et lourde. Donc l'abandon de poste, l'absence, اللي تنجم تصير suite à une mutation تنجم تؤدي normalement des licenciements ليجيتيم من غير حتى تعويض. بقى جات الكونفنسيون هذه وقالت انه ما نعتبروهش ان ليسونسيمون، نعتبروه ان ليسونسيمون intervenu pour des raisons économiques ou technologiques. تبعوا فيها قاعدين تبعوا فيها. Oui, monsieur. شوف en cas de refus de la mutation, رفض النقلة, donc il s'absente, il abandonne le poste de travail interne. Et normalement, خطأ يؤدي إلى طرد العامل من غير حتى تعويض في العادي en principe. Exceptionnellement لهنا في الكونفنسيون كوليكتيف دو ليكتريسيتي الإلكترونيك جات وقالت أنه حتى لو كان الميوتاسيون إلي ليجيتيم وتعاملت في الظروف الكل والعامل الفرد الميوتاسيون نتاعو ويقع طرده خاطر ما قبلش بالبوست الجديد، الطرد هذاك نعتبروه كأنه طرد لأسباب اقتصادية وتكنولوجية. دونك يولي العامل كما قلت لكم قبيله عنده الحق او موا في لانديمنيتي هذيك نتاع 12 يوم عمل، اجره 12 يوم على كل عام اونسيانتي. والبلافون في الكونفنسيون هذه مش 90 جور كما قلت لكم قبيله اللي هو في الكود دو ترافاي، سي لو دوبل 180 يوم. دونك ينجم اذا هو عنده سوفيسامون دونسيانتي ورفض الميوتاسيون ينجم يخرج تصير ليسونسيمون نتاعو هذاك ما كاينش، اما ياخذ تعويض نتاع 6 موا 6 سالير ماكسيموم، يسميوها مكافأة نهاية الخدمة. هذيك تنجم توصل حتى ل 6 موا سالير نتاع 6 موا. داكور. وعنده ديزافونتاج اخرين نجيو من بعد. Le refus, donc, comme l'explication, le refus ne sera pas considéré comme abandon de poste ou absence injustifiée qui est, en principe, un motif de licenciement sans aucune indemnité. On a un tableau, donc, de licenciement dans le cadre donc, de difficultés économiques et technologiques. Absence, c'est aussi femme.
عامل كي يتغيب على العمل نتاعو ايش تدوا فيها وشو هو الريسك نتاع l'absence وين تنجم توصل l'absence. Aucune absence n'est tolérée sans l'autorisation préalable de l'employeur. D'accord? Donc, وقت اللي باش يتغيب العامل il doit en informer préalablement l'employeur. فما ce qu'on appelle le cas fortuit الامر الطارئ يعني جات وضعيه انك tu t'es absenté وما نجمتش تعلم المشاغل نتاعك مرض اي حاله. L'employeur sera avisé des absences résultant d'un cas fortuit امر طارئ le plus rapidement possible et au plus tard dans les 2 jours ouvrables consécutifs à l'absence. في ظرف 48 ساعه من الغياب فالأجل هذاك نتاع 48 ساعة يلزم يوصل للمقر العمل نتاعو لا جوستيفيكاسيون نتاع الغياب نتاعو سيرتيفيكا ميديكال أي اتستاسيون نتاع اون كا دي سي ولا نتاع قريب ولا يلزم دونك يبعث المقر العمل نتاعو بالفاكس عن طريق يعني ان بروش ايتترا يوصل هذاك الجوستيفيكاتيف للمقر العمل نتاعو في اجل 48 ساعه. بعد ما توصل هاك الجوستيفيكاتيف في جامي يعني يوصل اما نورمالمون فما ان كونجي كي va être attribué. Mais si jamais تواصل الغياب وما فما حتى جوستيفيكاتيف ما بعد حتى جوستيفيكاتيف المؤجر نتاعو يبعث له رساله مضمون في الوصول في اجل نهارين بعد 48 ساعه الاولانيين. Donc, il y a pas les la mazmoun tout seul, il y a un fait un oreille qui doit se justifier. إذا تواصل الغياب مدة 15 يوم بعد من تاريخ l'absence الأولانية وسانز aucune يعني justification وحتى يعني معلومة على الوضعية نتاعك العمل هذاك. Le salarié sera considéré comme démissionnaire. نعتبروه كأنه مستقيل صفة ضمنية. كأنه قدم استقالته. L'important هنا أنه il faut toujours actualiser هذه الإجراءات اللي يقع يعني احترامها في l'absence. L'important هنا أنه le salarié, le travailleur est tenu d'informer l'employeur de tout changement d'adresse. Donc في كاكي من هكا l'employeur باش يعتمد على آخر أدريس قدمت له ولا qui a été déclaré par le salarié. soit في الكونترا الاولاني ولا هو الى اكtualiser l'adresse نتاعو الدوميسيل نتاعو etc. دونك l'employeur باش يبعث هكا ليتر ريكوموندي للادريس القديمه اللي يعرفها. Et entre temps, si jamais le salarié a changé de domicile, donc c'est sa propre responsabilité. Il doit informer au fur et à mesure l'employeur نتاعو على كل يعني شونجمون دو دوميسيل خاطر باش تبعث له باش يقبل رساله باش تبعث له الاخر ادريس هو ديكلارامين. دونك يفو فير اتونسيون ينجم هو لا في باله ولا في درايته تبعث له هاك ليتر ريكوموندي ومن بعد يلقى روحه وقع طرده ولا وقع في بارو مستقيل ضمنيا خاطر غاب اكثر من 15 يوم وما غيان جوستيفي وما جاب حتى جوستيفيكاسيون. داكور دونك هذوما الاجراءات اللي يقع احترامها في l'absence. Il faut donc se justifier بالفاسون هذه وفي الاجال هذوما. On va s'arrêter là. Donc normalement le DS بعد ساعه DS نتاعكم هكا ولا؟ Oui, monsieur. Oui, monsieur, juste après les vacances. Donc باش يكون على وين وصلنا تو الشابيتر 1 والشابيتر 2 على لي دو بروميي شابيتر. يقولوا كان عندكم دي كيستيون مازلت ما نعرفش نقول لكم او فيها مزور كان حاجه ما كنتش فاهمينها ولا واحد هاكا عندي عندكم التيمز تبعثوا لي ان بتي ميساج دي كيستيون كذا يقولوا شو ما عندناش تدي bon مازلنا ما on n'est pas assez avancé باش نعملوا des applications. يعني فهمت peut-être البارتي هذه تنجم تكون فيها دي كاب براتيك ما عندكم دي كاب براتيك باش يكون سو فورم دو كيستيون دو كور peut-être un petit
QCM, je ne sais pas encore. اما ماهوش باش يكون ان كا براتيك، ماهوش باش يكون كونسلتاسيون نتاع اكزرسيس ونتاع كا براتيك. فاهمين؟ اي مسيو داكور. دونك شابيتر الاول والثاني كهو. هكا يعني وين وصلنا اليوم؟ اي داكور. باهي فاهمين؟ باهي ان شاء الله. هيا بون فاكونس.